وقتی کہ دین اسلام دوست و عزیزاں مکملیں و اکملیں دینے، گڑا مارا و شمارا ایدگہ ادیانانی باطلانی نیمگا ہچ وڑا روگی نہیں اور اشانی نیمگا مارا و شمارا ہچ وڑیں سیادی کنگی نہیں اور مارا و شمارا اشانی نیمگا ہچ وڑیں دلبندی کنگی نہیں۔ ہاں، آہانی گوما دنیاوی معاملہ ما بکنیں، دنیاوی معاملات آہانی گوما انصاف بکنیں، آہانی گوما شری بکنیں، آہانی گوما نیکی بکنیں، آہانی بیمارانی چارگا برویں، دنیاوی معاملات و مدد ضرورت بھی آہاں بکنیں، لیکن دلی دوستی مئے صرف گوں اسلام گوما ببی۔ اور ای چیزاں اسلام مارا شمارا منع ہم کتا کہ آہانی گوما دوستی کنگ، آہانی گوما نندگ و پادایگا اسلام مارا شمارا منع کتا۔ چی واسطہ؟ ہمیں واسطہ کہ آ اللہ تبارک و تعالی دین آہاں ٹکر ٹکر کتا۔ آہانا دین اسلام تحریف کتا، آہانا دین اسلام توکا، آسمانی کتابانی توکا رد و بدل کتا۔ وتی خواہشات، وتی تمنا، وتی آرزو، وتی طبیعت آہانی توکا مان کتا۔ تو چمیشا اللہ تبارک و تعالی مارا مئے شمئے واسطہ صرف دین اسلام بحقیں دین کتگ و دیم داتا کہ مارا شمارا اے چیز سرا روگی۔